اسلام عليڪم ناظرين خبر شامل ڪيون ٿا رتوديرو کان Pakistan ex service men society Larkana Sindh پاران رتوديرو ۾ صاحب ڪريم فورسز اڪيڊمي جو افتتاح ڪري ريلي ڪڍي وئي. Ratodero ۾ Pakistan ex service men society Larkana طرفان ضلعي صدر رٽائر ميجر غلام شبير جروار، حلقه رتوديرو صدر سعيد احمد ابڙو ۽ ٻين جي زير نگراني هيٺ ٿي. فورسز آگاهي ريلي ڪڍي وئي. Retire captain Gulbahar Narejo, retire captain Shahid Hussain, retire captain Kamran, retire divisional Larkana coordinator retire havildar Sarai Inam Sadiq Bhutto ۽ ٻين مهمان خاص طور شرڪت ڪري صاحب ڪريم فورسز اڪيڊمي جو افتتاح ڪيو جنهن ۾ رٽائر حوالدار ڪلارڪ قمرالدين شيخ، لائس نائيڪ ديدار علي حسين گوپانگ، نائيڪ علي بخش ڀٽو، حوالدار غلام حيدر ڀٽو، حوالدار قربان علي ڪنڀر، نائيڪ آدم خان ٻوسڻ، نائيڪ رٽائر علي اڪبر جيهو، حوالدار اختيار علي سپاهي، محمد حنيف جروار سميت وڏي انگ ۾ شرڪت ڪئي.